اي آ درزي نه، مان به ڳولي ڳولي ٿڪي پيو آهيان. ڇا حال آ استاد؟ بسم الله. ها واهه، وعليڪم سلام. ڪهڙا حال ڀائو؟ خوش خير، الله اڪرم. سمجھا ته ٻيو خير آ؟ اهو ڇو ڪاڙو بيٺو آ ڀلا اڄ؟ ڪپڙا ڳوليم دڪان تنهنجو ڏاڍو، چئي پيو نه ڪلهه ته کڻي آ ڪپڙا سبي ڏيندومانء. ها ها استاد، هي توهان جو استاد آ ڀائو. هي ڪپڙن کي في الحال چيو ڇا پيندو؟ ٺنڊو، گرم يا چانهه يا برف يا سائين؟ توهان جي وڏي وڏي مهرباني سائين، مان کي بس هي ڪپڙا سبي ڏيو، اهو توهان جو گنج ٿي ويندو. چئو ڀلا نٿا مڙو. هلڪو ماڻهو آ. ڇڏي ها ادا، ڇا پيندو توهان ٻڌايو ته. چانهه چئو بس. بندا هوٽل بس ڇڏي. ٺيڪ آ، ڪپڙا توهان جا ڪپڙا آهن نه؟ ها سائين ها، ماپ توهان وٺندو نه سائين؟ ماپ ها مان ئي وٺان ٿو. ايڏو ٿيو توهان وٺو. اڌ هي وٺندي، اڌ مان وٺندو، مان تڪڙ ڇو ٿو ڪرين؟ بس هن جيترو آهين تون. مان مين آهيان ڀائي واري ته. وٺي وٺي، ماپ وٺي جان. ضد ٿو ڪري، ڀلا وٺونس ٿا. ها وٺي وٺي، جان ڇڏايو. جوڙو کڻي آيو. ها ها، اڳ ۾ هتان ٿا وٺو ڀلا، ڊريگ پوء وٺندو ڇا؟ بس پيالو ڪندي نه هتان ڊائريڪٽ. هڪڙو منٽ، هڪڙو منٽ سائين، هڪڙو منٽ ٿورو. هي وٺ، هڪڙو منٽ ٿورو ناراض نه ٿيو، فون ڪيان ٿورو. وري ڇا ٿيس؟ ڪم ٿورو تنهنجي ڪري ٿورو. ها ڇا ٿيو هن کي؟ ها هلو، دڪان تي ها ڳالهه ٻڌ، آيو آهيان درزي ڏي مان ڪپڙا کڻي. ڪنهن کان ٿو پڇين؟ ها وري اهو پڇان ٿو ته مان تو الائي ڇا چئين پئي نه، تون وري چئين پئي الائي ڇا ته اهو ڪالر ڪرايانس اهو شيرواني ڪرايانس. ها فيشن آ اهو، اها هجي. هل ٺيڪ آ، ٺيڪ آ. ها بند ڪر بيلنس هلي ته توکي ڇا آهي، تون ته گهر ۾ ويٺي آهين ڪمائين ته اسان ته. ڀائيء سان پيو ڳالهائي لڳي ٿو. ادا ڪنهن سان پيو ڳالهائين؟ توهان جو ڪم آ ڇا ڀلا پنهنجي گهر ڏي ماڻهو. او شيرواني، شيرواني ڪجو سائين. ها شيرواني. ها ڪالر نه ڪجو، اڄڪلهه فيشن ٿي ويو آ نه، شيرواني ڪجو. اڇا ڪالر هٽايونس. ها ڪالر نه هجي معنيٰ شيرواني هجي. توهان پنهنجو ڪيو، مان پوء وٺو. هي ته ڪونه. هڪڙو منٽ ته يار، هڪڙو منٽ. وري ڇا ٿيس؟ اصل ۾ تسلي ڪجي نه ٿورو معنيٰ. ڪري وٺو، ڪري وٺو، ڪري وٺو. ههڙا مرد اٿئي، مرد جو نالو نڪو ڪڍي ڇڏيو اٿن. هلو نڀاڳي، ڳالهه ته ٻڌ نه، هڪڙي شيء ڏسي ٿي صحيح، ڏس ته صحيح، سڀ ڪجهه ڏس ڇڏ نه. هاڻي هر هر مان ويٺو توسان ڳالهايان يا هيڏي ڀلا هن مولاڻي کي جيڪو آهي ڪم ڪرڻ ڏيان. ها هي ٻيو نه سڌرندو نه مڙس. اهو ماء پيء چئي پئي نه موڪر هلي ڇا فٽنگ ۾ چئي پئي، الائي ڇا چئي پئي، اهو فيشن هلي ٿو. اڇا فٽنگ ۾ ڪرايان، موڪرا ڪرايان، گرمي ٿيندي آهي ماکي. ڇا ڪيون؟ فٽنگ تسلي ڪرڻ ڏي ڀلا. هاڻي عيد جي لاء جوڙو ٺارايان ٿو ته بابا رش لڳي پئي آهي نه. ها ته چوان ٿو ماکي گرمي ٿيندي آهي، موڪرو هجي. ادا فٽنگ ڪجو صفا، معنيٰ ائين ايترو فٽنگ ۾ نه ڪجو لهي صحيح قميص پوء وري فٽنگ ۾ ڪرڻي آهي نه. ها فٽنگ جيڪو آهي جوڙو ٺاهجو. ۽ هڪڙو منٽ، اسان کي دماغ يار الائي ڪهڙي قسم جو ماڻهو آهي ته. هلو چنڊي نه سڀ ڪجهه چوان ٿو ٻڌاء نه، وري مان ڳالهه ٿي وئي. هو ڇا چيو آهي؟ گهر کڻي وڃي اتي بٽڻ چيا آهي نه، بٽڻ هڻايا يا اهي ٻيڻيون اهڙيون جيڪي بٽڻ گول. ڪو به نه مار ڪٿي نه. اڇا جڏهن دل ڇاپيل هوندي آهي اهي. اڇا اهو فيشن آهي، ڊزائن آهي. ها عيد جو جوڙو ته آهي ادا. بٽڻ جيڪو آهي سائين، هي ٻيڻيون به اهڙيون نه هڻجو سائين، هو جيڪو آهي معنيٰ ڊزائن وارا هجن، دل ڇاپيل هجي اهي هڻجو. ٺيڪ آهي ابا، لکي ڇڏجان. ڇو ته اسان جو مائي جو منهنجو گهڻو دل آهي نه وري ائين. لکندو وڃو بابا. لکيو مان جان ڇڏايان، ڪڍ نه مان جان. ها لکي نه. ها هن کي رک، بي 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 پاڻ فون ڪئي اٿئي وري هاڻي. وري ڇا ٿي ويو؟ ڪم ڪرڻ نه نه، مان ناراض نٿو ٿيان، ائين ڳالهه مان چيو مان ته ڪم ڪرڻ ڏي نه. ها ها ڪيچي هڻندس. اڇا ها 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 ها، اهو ته نه تون بند ڪر هاڻي ٿورو، هي ڪاوڙجن ٿا پيا، ڏس نه ڇا ڪيون اڄڪلهه. مائي کان پڇا ڪندي بس. ڳالهه سائين ڏسو، اڄڪلهه ماين جي حڪومت ٿي وئي آهي، ڏسو پاڻ ته توهان پاڻ ماين وارا. پوء کڻي وڃ گهر وڃي ڪرائي مائي کان، مائي وٺي چاري ڏي. ادا هي ٿورو ڳالهه ته ٻڌ، توهان پاڻ شادي شده آهيو، توهان جي منهن ئي ٻڌايو ته اڄڪلهه ڏسو ٿا نه سائين، اهي معنيٰ انهن جو اگر نٿا چوڻ وٺون ته پوء وري گهرو ئي ڪڍي ڇڏنديون اسان کي. ٻيو ته وري صحيح ٿو چئي. ڪپڙا به انهي وٺي ڏنا آهن نه. مائي وٺي ڏنا. ها پوء صحيح، پوء صحيح، سچو آهي، سچو آهي. ها هو هاڻي چئي پئي پوء سلوار ۾ به چئي کيسو هجي. سلوار ۾ کيسو به رکون. ها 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 سلوار ۾ کيسو. بابا سلوار ۾ ٻه کيسا رکي، هڪڙو اسان جي طرفان، هڪڙو هن جي طرفان. هڪڙو منٽ. ٽيون رکان مائي جي طرفان. ها ٽي رکي جي، ڪو مسئلو ڪونهي. هلو. ٽي کيسا. سلوار. ها اهو قميص کي گهڻا کيسا وجهايانس؟ مري آ. ٻه. مري آ بابا. اڇا ٻه پاسي ۾ هڪڙو اڳيون. ها سلوار وارو ته مان پنهنجي لاء وجهايان ٿو، انهي ۾ ته مان وري توهان ته ڇڏيندي ڪونه، پئسا ته اونئي سڀ کيسن مان ڪڍي وينديون. ها مان وري چوان پيو هڪڙو لڪ ۾ هڻائي ڇڏيان، اڙي توکي ٻڌايو ويم ڇا؟ اوء مري آ. هل هل صحيح آ، کيسا ٻه وجهرايانس ٿو، هڪ اڳيون ٻه پاسن ۾. سڀا توائي چئي هن کي چئو جان ڇڏائي. ادا جلدي ڪر جان ڇڏائي. ها بس ٿي ويو ڀاء، توهان دلجاء ڪيو هاڻي. شاگرد منهنجو تپي ٿو، مان اهڙو ماڻهو آهيان جو شاگردن کان ڊڄندو آهيان، ڳالهه ٿي سڌي. ڀاء اٿس ڇا هيٺون؟ يار باهه ته ڇا مطلب تئو آ. تئو لڳل آ پويون. نه چئو ٿا تپي ٿو ناراض ٿو. ناراض ٿو ٿئي هاڻي جلدي ٻڌاء ماپ وئي ٻيا گراهڪ بيٺا ماپ وئي کڏ ۾ صحيح آ هاڻي تون ٻڌاء ته توکي سبرائڻو ڇا آهي وڳو ٺاراهڻو اٿئي ڇا ڪرڻو اٿئي؟ جوڙو ٺاراهڻو آ عيد لاء. ها. ۽ جيڪو آ سو کڻا ڪري هڪ ادا هڪڙو ناراض نه ٿي. ابا ڳالهايو بس آخري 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 ابا هريو. ڳالهايو تو وٽ آهي فون؟ هي وٺ تون به فون. تون به ڳالهاء مان به ڳالهايان. هي صفا ڪارڊ ٿي هاڻ بگڙي هاڻ ٿوري ڳالهه ٻڌ منهنجي. ڇا ڪيون ڀلا؟ چنڊ ۾ ڦاسي ويا هن مان ته. هاڻي هيڏو تون مون کان رمل هيڏو هي ٿا ڳالهائن. نه نه مان ته ائين. آهي ڪجهه آهي ڪو اهڙي ڪا شيء رئون ڪيون پورو ڀلا. ڳالهه ٻڌ کڻا ڪري مان چئو ڏينهن ڪم نٿو ڪرڻ ڏي. مٿان سيزن لڳي پئي آهي هيڏا جوڙا پيا آهن. اڇا. ڪن ۾. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ها 2 ڏينهن جو چوانس ٿو ٺيڪ آ. ڪٿي فون؟ ابا ڇو ڇو؟ بابا هيڏي ڳالهه ٻڌ. گهرائي مائي کي. ها؟ پنهنجي مائيء کي وٺي اچ. ڇو؟ ڊائريڪٽ ٻڌاء ته ماپ ڪيتري ڪرڻي آ، ڪالر رکڻا آهن، شيرواني رکڻي آ. مائي کان پڇان، تو وٽ ڪڇون ٿا، مائي کان پڇان. اڙي هاڻي مان مائي وٺي اچان پنهنجي. مائي کي وٺي اچو، ڪو مسئلو ڪونهي يا نمبر اسان کي ڏئي ڇڏيو، اسان پاڻ ڳالهايون. پاڻ ڳالهايونس ٿا. جڏهن آن ته تو ته درد اهو ڪندو ڀلا ڪهڙي قسم جا ماڻهو هاڻي مان پنهنجي مائي جو نمبر ڏيان يا ان کي هتي وٺي اچان. ڇڏا پتا. يار يا ته تون ٻڌائين ته هو هڪڙي شيء ٿي چئي تون هتي ٻي ٿو ٻڌائين. پڇڻو آهي نه صلاح ته گهر ۾ ڪرڻي آهي نه. سڀاڻي مان هڪ گهر وڳو وي آء پي ٺاهي توکي ڏيان ها تنهنجي چوڻ تي سڀاڻي تنهنجي مائي چئي ته غلط ٺارايو اٿئي پوء ڪاڏي وينداسين اسان. اي بادشاهه ته پوء اها اچي توهان کي هڻي ها نه وري معنيٰ سينڊل منهنجو مطلب آهي ته مون ڏيو ها نه. مائي تنهنجي پادر اسان کائون. نه مان نه سڏرائيندم توکي ٻيو ته ڳالهه ناهي ڇا يار صلاح گهر ۾ ڪبي آهي نه هر شيء. نه انچ انچ جي صلاح گهر ۾ ڪندي. اڙي اسان جو لوڻ مرچ کڻندو آهي نه. تون مائي آن. ڇو مرد. هن کي ته ڦاسائي ڏي رکو. ڇو؟ هن کي رکو. ڪيانس فون وري. فون ڪري سڏائي وڃي ٿو. ٻڌ ڏس نه اسان جو جيڪو آهي لوڻ مرچ کٽندو آهي به گهر ۾ صلاح ڪندا آهيون ته هاڻي لوڻ وٺون يا مرچ وٺون مان مائي کان پڇي پيو ڪندو آهيان توهان مان ڌوئندو آهيان ته منهنجا نه نه مائي جو غلام آهي مائي جو ورتل آهي صفا. پاڳل ڪندا آهي اصل ۾ مان صفا معنيٰ رن مريد آهين ڇا؟ هاڻي ڳالهه نڪري وئي آهي ٻيو ته ڪوئي اسان به آهيون پر اسان کان جڙيل آهي. اسان ته گهٽ آهيون. توهان به اهڙا آهيو پوء باقي ڇا جو هٿ ملا توهان ته ٻيو آهي رن مريد آهي پنهنجو پنهنجي برادري آهي ويهاريس ويهاريس. توهان به اهڙا آهيو. سڀ ائين آهن سڀ مرد ائين آهن. چانهه ته گهرائي نه بوتل چانهه اچي ٿي ڪو مسئلو ئي ڪونهي. اڇا مري ويو آهيان جيڪو ڪم ڪيان ٿو نه صحيح نٿو ٿئي نه پوء وري مان کي گهر ڪڍي ٿي. انهيء ڪري توهان جو جوڙو کري ويندو، توهان به مصيبت ۾ پوندؤ، مان به هتي اچي آهيان، توهان کي به ويل ۾ وجهي ها، منهنجي مڙس جو ڪهڙو جوڙو سبيو اٿو، روئين ڇو ٿو؟ بس اڇا معنيٰ توهان سان اڃا سر سان مان سمجهان ٿو روئو ٿا. صبح چانهه ئي ڪونه ٿي ملي. مان به پاڻ پاپو به اڄ جيڪو آهي نه ائين رکو کاڌو ته مان نه ڪري ڏنائين، چي وڃ پيو درزي کي ڪپڙا ڏئي اچ. تون پنهنجي شڪل پاپي جهڙي آهي، ڏس ته سهي. سڪل پاپو لڳو پيو. هاڻي ڳالهه ٻڌو، اسان آهيون ته هڪ اهڙا موڪارو سڀني جا، منهنجو مطلب آهي ته سڀ هڪ آهيون. هاڻي توهان هن جوڙي کي سبو 2 ڏينهن کان پوء مان کڻي ويندومانو، چانهه مان پنهنجي گهر پيئان، توهان کي ڪهڙي تڪليف هاڻي هي ڳالهه ڪر ته تون رپيو به خرچ ڪونه ٿي ڏي، ٺيڪ آهي نه؟ هاڻي جوڙو تون مون کي کپائي وڃ، 200 رپيا توکي ڏيان ٿو. مائي وري تي ڇا پايان؟ اڙي بابا مائي کي چو ته کسجي ويو، چوري ٿيو، آئيڊيو ٿو ڏيانء، 200 رپيا ملي ويندي، جگاڙ وگاڙ ڪرڻ. هلو ٿي. مائي کي چوندم درزي وٽان جوڙو گم ٿي ويو آهي. بس ٻيو وٺي ڏني. صحيح آ. تون ته استاد ماڻهو آ. هي تون بس انجواء ڪر. الله خوش ڪندو آ پنهنجي برادر جا پٽي ڀائي جو الله وڌائيندو. صحيح آ. ٻئي ڪنهن کي نه ڏسجو. نه نه هل بس هل صحيح ٿي ويو. مائي کي چيائين گم ٿي ويو درزي وٽان نه اسان ڏي نه اچي وري. ها ائين ائين. ڪيتري ۾ ويندو؟ چوان ٿو هٿ ۾ بشني کسي. ها هل بس. ها بابو ڪيتري ۾ ويندو؟ ٻار بورڊ ئي هڻائي ڇڏيندو رن مريد ٽيلرس.